پنزوس روپاتو سوال دی پیسی دل در کومه خواول دن ایو سوال کومه ولی ٹی وی والم سوال منا شروع کرسا ازم ما مطلب دی او تا پوز دن کومه دا سوایا کنه منگ دی شک کی واچوری جوڑ زمانگ مرگری پیدا شو دا سوالونه ولی که ویار سوالو تا تبه منگو تا بیزنس وای یعنی دا بیزنس دی بلکل بیزنس دی خواب خواب تاسو ویل چی بابا دی یوی پیسه سوال دی چل تا لدر دی جوڑ دا کار دی کڑی دی گورا زمان مطلب دی چی پا خواب تاسو ویل دی یو پیسه سوال دی اوز دلسو دا پنزوسو نکمی ناخلی دا ولی گورا جی آخر زمانگم سو سٹیٹس دی سنگا چی وڑی چینی مطر ٹماتر گرانی گی دا سی زمانگ ریٹ موچتی گی حکومت مونگ لے بجٹ کی سنگ دی نو زمانگ بلخ وقا چی سریٹ مو لگو اسی استاس سکھیا لے چی بجٹ کی تاسولا سی سکی دی نو سمرا پکار دا یارا چی بس غٹ دیم بجٹ را لرا کی سوال دا دے چی اسی دورا زی بس سمرا پیسے گٹے پریدہ مانا نگے اندو تا شرمے گا نانا ما تو ہوا ہے خیر دے یا بس اوک رشتہ نہ راکی نانا تو ما تو ہوا ہے خیر دے مرا بس دقا سلور پینزی سا غروپ آٹی بس سلور پینزی سا غروپ دورزی گٹی ہاں او پا دیستا سو کار نہیں کی گی گورا گورا دا بجلے بیل ورکو دا کور کری ورکو دا ٹیلیفون بیل ورکو موٹر کے پیٹرول اچو دیش انٹینا ویشیار او دے ٹیلیویجن لیسنس سرے دے باقیدہ دے حکومت چہریم ننور منگ سوکو یعنی ستا پکور کے ڈش انٹین او ٹیلیفون ہمشتا آو اس کو پاکٹے للو نا اسی زتانہ داتا پوس کوما چپ دے ٹیلیفون بانے تاسو چا سرا خبرے کہو بیزنس ڈیلنگ چا سرا دا دا صبح نور سوال کرو سرے باز زین ادھر اہم مثلا نمانگ پا ٹیلیفون داتا پوسکو چی لکا فرس کا دا لیڈی ریڈنگ اسپتال باو پیسی یعنی تجارت دا سو پیسو باندی شروع شیو پاسو ختم خواہ جی بلدی جا چی بازی چوکون ادھر گرمی جی لکا چرکانو چوک شو دا اسپتال شو کرنی کچی دا بودے گا نی خزی دا دیر در دوکا کی خواہ جی ام جاڑی تو پیسی اندر کی دوام تا کئی نمانگ دا سی بازی زین دا پا ٹینڈر باندی اخلو خواہ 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 ایدار ٹیلیفون دے دا پار استعمال ہوئی آو جی ٹینڈر باندے منگا خواہ بل سوال دا دے چھ دا فن تا سکم زیکیز دا کوئی تا دے خوشی زمان خپلے کیڑے می دا آو زخوے ما تم دا کیڑے می کی داخلہ والا چل دکٹ ٹی والا بتا لسدر کی او دا اکتار ما تمنا معلوم دی ٹولو رس سم معلوم دی دا تا ٹولو رس کبار کی سیٹر ریلی خدارا تو ہے چھ دے خلقونا پا کم اتری کتا سو دا پیسی رو باسی فیس ایکسپریشن باڈی ایکسپریشن پوشت مطلب پر عجیب آزی ٹیم تاسو پہ ٹیلیویجن پہ ڈراما کے خواہے جے دا مخ پتا سورت دو بانے خلق جڑاوے خندوے بلکل چھ پاگے کارم نیشی بے دلہ سر ان سے ویڑا قیرہ ویڑا کرلا کلا پتا شروع دم راشی بلکل بلکل دور کے پندوس روٹ خور کے کرنا پندوس روپے نشتہ دے ولی نشتہ نشتہ کرنا بس اس پیارا کے کرنا سنگا پیارا کے بیس ایکسپریشن تا گورا کرنا ہاں اے رورا لباس میں باس پتال یہ بروت دے آم آشوز میں حضرت باوکار ہو دی تم را پیسی نشتہ چاہ جا مات والا ہوگا مورے سرزا راستہ کو جان خدا ہے باگا سبائی دیکھا رہے جو خوف جی بنگ بیا باڈی ایکسپریشن خائیو رکھنا داد مگو رب یارا ورا دا خدا لبارا یارا ورا اللہ کا دلو سمدر کما او بسا سیگے سرے شما سیگے
واده لستی کار کرکنه ها ها بالکل بالکل